ያው አውዚ ኮይና መልእክትና ሕልፍ ዘለና አካላት አመራርሓ ቤት ምኽሪ ውድብና ጽነት ትግራይ ኮይና እዩ ኣብ ውድብና ንማንም ክሕባእ ብዘይኽእል ጸገም ገጢሙሎ ጸገም መንቀሊኡ ጸገሙን መፍትሒኡ እንታይ እዩ ዝብል ነገር አንፈት ንምሃብ ኢና መጺና ዘለና ማለት እዩ ንምግላጽ ከም ዝተፈተነ ካብ መጀመሪኡ ማለት እዩ ንሕና ናጽነት ኮይኖም ኣብ ናይ ናጽነት ዕላማ ኮይኖም ክመርሑና ዝመረጽናዮም ኣካላት ብፍላይ ድማ ኣብ ቦምበርን ምኽትል ኣብ ቦምበርን ብልጽግና ኮይኖም ክመርሑና ስለ ዝፈተኑ እዩ ጸገም ገጢምና ዘሎ ማለት እዩ ናይ ደገ ምትእታዊ ገጢምና ኢንፊልትሬሽን ይዝባሃል ብቐንዱ ዝውድብ እዚ ከም ዝፍለጥ ንመኸተ ትግራይ እውን ልዕሊ መኸተ ብሄራዊ ዕላማ ክህሎ ናይ ናጽነት ብሄራዊ ዕላማ ክህሎ ናይ ሓሳብ መሪሕነት ዝሃበ ናይ ፖለቲካ ዕላማ ንክህሎ ነቲ መኸተ እውን ንጹር ብሄራዊ ዕላማ ክዕጥቕ ዝኽኣለ ውድብ ምዃኑ ይፍለጥ ሕልፍ ዝበለ ብሄርተኛ ምዃኑ እውን ዝተፈለጠ እዩ ምክንያቱ ካብ ኢትዮጵያ ናይ መጨረሻ ፍትሕ ንሓትት ዘለና ውድብ ኢና ሕዚ ጸገም መጺና ዘሎ እውን ካባይ ካብ ተዓዲ ካብ ኢትዮጵያ ካብ ኢትዮጵያን ካብ ኢትዮጵያ ዝመርሕ ዘሎ ስርዓት ብልጽግናኒ ስርዓት ብልጽግና ንውድብ ናጽነት ብርእሳ ሒዙ ከምክና ብዙሕ ኢንቨስትመንት ይገይሩ ነዊሕ መንገዲ ይኸይዱ ተወሰነ መንገዲ ደንጊኹም ክትውልና ትኽእሉ ትኾን ኢኹም ትጉዳይ እውን ተወሰነ መንገዲ ሓይልና ከም ዝኾነ ንግምት ኢና ትኽክል እውን ዝኸድናዮ ኽያደ ግን ውድብና ንምድሓን ዝኸድናዮ ኽያደ እቲ ጸገም እቶም ርእሲ ሒዝና ኢና ዝብሉ ዘለዉ ኣካላት ርእሲ ናይ ውድብ ናጽነት ተይኮነ መጠምጠም ናይ ውድብ ናጽነት ጥራሕ ከም ዝሓዙ ኣብ ክልተ ሰባት ክነትርፎ ስለ እንደሊ እቶም ብቐዱ ዝኸሓዱ ኣብ ክልተ ሰባት ክነትርፎ ስለ እንደሊ ውሽጣዊ ስራሕቲ ክንሰርሕ ስለ ዝነበረና እዩ ግዜ ወሲዱ ከም ዝፍለጥ ኣብ ኣዲስ ኣበባ ከይዶም ዘለዉ ኣብ ቦምበር ምኽትል ኣብ ቦምበር ነበር ናይ ውድብ ናጽነት ናይ ድሕነት ችግር ኣለና ብዝብል እዮም ፖለቲካ ክሰርሑ ዝፍትኑ ናይ ድሕነት ችግር እንተዝኸውን ነይሩ ናይ ፖለቲካ ዕላማ ሒዞም እንተዘይኸዱ ነይሮም ሕዚ ብስም ውድብ ናጽነት ምስ ደንበ ጽንተት ኣይምተጸንበሩን ፖለቲካ ከም ዝወሰዶም ኣስተላለፋ ከም ዝወሰዶም ደጀኖም ትግራይ ተይኮነ ደጀኖም ሸዋ ዝገበሩ ምዃኖም ግልጽ ዝገብር እዩ ኣብ ትግራይ ጸገም የለን ማለት ኣይኮነን ጸገም ስለ ዘለና እውን ተወዲብና ንቃልስ ዘለና ማለት እዩ ኣብ ትግራይ ሪስክ ሓደጋ ወይ ከዓ ሪስክ ስለ ዘየለ እውን ኣይኮነን ንሱ ተሸኪምና ንኡ ሓላፍነት ክንወስድ ኢና መጺና ቃልስ እንተንቂድካ ሓላፍነቱ ትወስድ ግድን እዩ ባህርያዊ ናብ ቃልስ እንተሃዲምካ ካብ ቃልስ እንተሃዲምካ ከዓ ግርፈውን ትኽእል ኢኻ ማለት እዩ ናይ ፖለቲካ ችግር ኣብ ትግራይ የለን ኢልካ ብፖለቲካዊ ቁዋምካ ኣብ ትግራይ ሓደጋ ኮይኑኒ ኢልካ እንድሕር ተኣምን ኮንካ ብመንነትና ከጥፍአና ዝደሊ ከም ተጋሩ ከጥፍአና ዝደሊ ሓይሊ ጽንተት ዕቑባ ክኸውን ኣይኽእልን ኣብ ሓይሊ ጽንተት ዝዕቅብ ዝኾነ ትግራዋይ ኩሉ ይኽእልን እንተኾነ ግን እዞም መራሕትና ነበር ሓሳቦምን ዕላምኦም ስለ ዝኸለሱ ናብ ደንበ ጽንተት ስለ ዝኣተው እዩ ናብ ደንበ ኢትዮጵያ ስለ ዝኣተው እዩ በዚ ምክንያት ንኣና ከቢድ ፈተና ኮይንና እዩ እዚ ከቢድ ፈተና ንምፍታሕ ንውሕ ዝበለ ስራሕቲ እናስራሕና ፀኒሕና ኢና ከም ፖለቲካ ክሰርሑ እዮም ከይዶም ናብ ሸዋ ፖለቲካ ይኮነን ንኣኹም ክገድፎ ንዓቕሚ ፖለቲካ እውን ዝወፅሕ ኣይኮነን ሚስ ሂትለር ዝተሰለፈ ናጽነት እስራኤል ዝቃለስ ኣይሁዳዊ ነይሩ ይፈልጥን ናጽነት ትግራይ ይቃለሰሉ ኢልካ ግን ናብ ደንበ ጽንተት ዝኸዱ ነውራናት መራሕቲ እዮም ገጢሞምና እሞ ብስምና ከዓ ማለት እዩ ኣብይ ኣሕመድ ናይ ዘመንና ሂትለር እዩ ምስ ሂትለር እዮም ዝሰርሑ ዘሎ ዞም ኣካላት እዚኣቶም ምስ ብልጽግና ንሰርሖ ፖለቲካ የለን ኣፈላልያና ናይ ሓሳብ ኣፈላላይ ኣይኮነ መንነታዊ ረፅም ኣሎ ንህላውና ንገብሮ ቃልሲ ኣሎ ኣንጻር ህላውና ስለ ዝኾነ ሙዚ ስራሕ ፖለቲካ ከም ዘየለን ንፈልጥ ኢና እቲ ፖለቲካ ምጽናት እዩ ኣካል ጽንተት እዮም ኮይኖም ዘሎ ዞም ኣካላት እዚኣቶም እውን ማለት እዩ ንርድኦ ብዙ ኻና ንቃለሱ ብኡ መጠን
نبوليتيكا زبقع ونيكونن كم مورال نتحتي كاو سواء نتحتي سواء أتحاسب خان مورالاوي وخبر خطات جسيس كان الرجيف كان يخنا بزي كم بزي ذاته أرسل بزخونة سرعة نزخونة بوليتيكا حيل مقالس ممكن يخل ممكن ناس نتذاكل ناي بيرتنيهات متخاب ودم ناس ناي سعدو بيرتنيهات متخابي مزم أكل زيهم فكرنا يا زلنا أمونغوس عدا باندان أمونغوس عدا بيرتنيان زول قالسي نساتهم كوعلو زي حفرون إحنا خنقلص ممكن حفرين خلنا سعدا باندان نتيزي قلت إمنا زلهم تاز زيز مثل ودمنا سلامة وتقالساي كم استقلسه ناي سلام تقالساي ولا خوينا نهلنا جن كنحبره بزفتنا مسا عفر عاتي غزل حيلن كالوتن بسمنا نزي حقيف زلوا من قصاص دليت لوط زبال قدم لنا ون زخوننا يه اكلون كم زي كنا زغلصنا من قصاص دليت لوط هز خاناي بيت مخر سلام لوط انت وايل مسيرت زول اكل ابزا اكل زي اتي مبصح زلوا نحنا ناي عتقي حيلي ايبلنان كسكاب هزي كساب هزي ناي حيلي كنت كم فقارنيات يكون نزلنا بسلام ما نقالس ناوزي اتي منالو ناتنا يكون أكلنا تخمزي كنا متفلالي من قدنا جلسنا تحنانا كالي بوليتيكا قبلنتنا ناي مورال قبلنتنا ناو حد جاب متاو بهرتينت ناي تجراي كالي إجزاي كالي إجزاي نخيّ من بزقبر ملكو استراتيجي ناي بلسقنا لهم فسم زلوا بوليتيكا قبلنتنا راح تكون حق قبلنتنا ناو حد جاب زقتو مسرعات بمسرح كاو حليفون تكالو مسرحنا بمتحس تنع على ما خلصها بخالي من قد بمتاك تكاسي خيل ناي بيت مخر عوالات نحن وزلنا طرح يكون كالتهم صوتنا ونلوهم ورد وزلنا وكلنا بيت مخر كما أكل تحتاتنتو نقوى يطرحي كاو قوى يغطيلو سلطان زلوفتو دو بيت مخري نبيت مخر ودو ناس إن تحتت خوني كأنو زم أكل هزياتهم تحتاتنتهم تطوعنتهم نابلس الناس لزغور بزنا عسخ للتقذي حليف والله عمد حليف والله مالتي عمد ناي بيت مخري أخواخي يكبر مقبار مالت تتصوع عنتنا نود ناس إنها يكونن مالتي كالي ترجم يقولون وزيدو خطلو كبيد ناي مرحنة من شرطات قديم ناي بونا باستراتيجي سلو الصرحو 45 مئة هولا على وين مرار حود ناس إنت بز مرحنة زي مخنيات قاليو بسقطي قاليو مورالي يقبل لكم زينا هنقصلين خلين بمال ريزاين جري 45 مئة لا على وين مرار حتى حيزر الله 10 قنچافات نيرنا نايم تግራይ ግርማይ በርሄ ቦምበርና هلو مالتي 10 قنچاف بستراتيجي ስለተሰርሐ ግን 10 ቅንጫፍ የለዋን 10 ቅንጫፋት ጥራውን ይኮናል ዋና መስራት ነው አጼ መዲስ አበባ ሄደመለው አውዚ አኪምናኩም ዘላ ምክንያቱም ብዙ ምክንያት እዚ ስለዚህ ቡነ ምስና ዕላማ خلص ክንብል ከለና ተሕዝ ርእ ዘለ ጥራሕቲ ኮነ ቅድም ኢሉውን ቡነና ሰሑ ዝነብሩ ምዃን ይፍለጥ ንሕና ውድብ ናጽነትን ሰራዊት ትግራይን ዘለዎም ምትሳር ግልጺ ልክ ከምዝ ትግራይ ከም ዝኾነ ትግራዋይ እንተናሰ ናይ ናጽነት ሓሳብ ሒዝናዮ መጽንያና ቻምፒዮን ኮይናልና መሪሕናና ናይ ፖለቲካው ዕላማ ዘስነቕናዮ ሰራዊት ትግራይ ወይ ከዓ TDF ንኽፈርስ ቅዋም ይብልና ንሕና ንኽፈርስ ግን ተደጋጋሚ ብሱምና مكلت أوت يوم كينام أبشوا خينام قوام نيكونن أنا خير زلوا نعم ناس أنا تكسر الناس زلوا تكلموا خينا نامن سراويت أنتت أمينهم سراويت تقرأي نخفرس جن مكلت أوت يبسمنا زي ونات نخم زي كوننا هنجلس ندلي نانس أورقنا يوم بسينا أنا مالتي مريحنتنا ودمنا نام حدا قاتي وإذا حيلزي زين مفتاح نوح زلق زي وسيدنا أنا نوح زي وسيدنا الوانا مخنيات كن تاقول داي كونه لهم زمرحوان ناي مجماريا خلصتي ثم ناس هيا شوانا يودب ناس أن تقرأي زخونو أبومبر المختلن دكتور رجلن ألم سجد أرجعين أو أتم طرح ترسل زنورم تخلي أكلت نحرسل زنورنا نجزي وسينا كدنا قرلو بزي يخلو من قدي ناس أن جلس نسكاوز خونا تسبينا بوني ناس تسبينا حزب تقرأي أولنا دقافينا خلو بزي تراتر من قد سكاوز ردم تسبينا أنا مغنيات جيرم كالي سوون كيف ترو ستتي لو منا دم بلصقنا زاتو مخانم كسكاب زردم تصبينا يمنا قلص خوين الحزي نزخون اكل كدنا غرو زي يخلو انفايرمنت فكرنا لنا بحيث خمينا هنكيد نزبل قداي
بيت مخرنا صنت نخلت عامتنا تمرزنا قواي خجبر له قواي زجبر كل عامتي بمجاويت كل تشين 10 شمونتن قواي نجبر جبنا نيرو أي تجبر نسول حزن نجبر كم بيت مخري نتي زوكل النبي قواي إنا خنبل سومالي سلطانة قواي نمجار وسينا لنا قواي نمجار وسينا لنا زخونة تجراوي فلاي كان ناس دقفن هجرنا تجراي دقفن أكل إذا قواي أنا تسألتن سألتفن خون كحجزنا بزقت أمن سوء مالتي حسب بزول من قد انتهينا نزلنا زم أكل زياتهم فلتي يغنم حزي مرحنتنا خمس نور نبريم مرحت ودنا صنت يكونون ودنا صنت كوينم علما هجرنت حنقيتهم أب تجراي كوينم مرحنا إنا مريتنا ينبر حيل صنتت كوينم بلسقنا كوينم أو شوا كوينم مرحنا تمرصوا أيكونون تسوى عنتهم نبيت مخرنا صنت زي كونو مرحتنا كونو أيخلون أيو كلنا نتزقل قل وزلو سرعت بلسقنا ويكعا نتدم بس أنت ترحيهم زو كلو كوزي حليفو نعنا زو كلونا أيكونون بقلسي وزي كنا فلت ندل مالتي كلاي نوجوعي نمرح لنا أنا نوجوعي نمرح لنا بهال كله أبز حتى رح جزيه خنجورو مدوات فتينا لنا كله من قد بحجوا من قد خنكيد نكسر أصلنا أنا مش مرجع برد حويسو مالتي حويسو نكسر أصلنا أنا أزيو نجورو مكسقاس تجارو أفضل لهم هو كتحجزنا كم قدموا ودنا سنة تجراي مرحلته كم نبار مرحلته بطاطس تجيري خبطة تصريحي ولا ملي تبتسه كهولو مرحلته بطاطس تصريحي ملي تبتسن تقليلنا نفتنور قومنا نملس لنا مخنا بزقت أمي هنجلس نفتو ياو تو قتي من نازلو سجم أكلتو أبتكريت فتير زلوا قلولا والكموسادي كالي نحنا نجور زلنا صعري نايتو دبهلونا مدحان نكبها لنتلو نسونا يمودات على ما يكون استمسرت ودب تفلطوا ويهم بحتاوي نيها قرنت قال سزقبر زهوانا يكون ودابة زي حسوه حزب تجرايون دحنتن هلونون كرجاجز أبزودل يلقوان جندما أبي كم زرجاجز بوليتيكا ومرحنت نحاسة مرحنت أبزودل يلقوان فنت يحزوزه كله بوليتيكا ودابتات يهون سيفيل ودابتات دنجر جرب زولا لقواني ودنا زند تجراي استمسرته شروحن كان قلي تيمسل نيري هون كون النتو زرجاجزه حقنته زرجاجزه جن غزيه وسدن بتعم حصير نيرو دعرت وينات مالتي بدحريو بزحات ودابتات عبيتنا ناشتن ودابتات قالين بحوز حازا الله قالين دما بقلوع ناب هاجرنت كمصا خلوا غزيه وسدان عمتونه يوسدن نعنا كسعبا مالتي اب تግራይ ብዙሕ ዘዋን ካብ ናይ ሃገርነት ቃልሲ ወፃ ካሊእ ህገብራ ብሙሉን ودابتات ينسكفا كندي زأكل حق مهان كون مهان مالتي سلازي زوز جبر ودب كم زعيني تونات قط مخلو تودب ناي مدحان ناي مودعتا علامة يكونن سيكونن علامة نحنا ودب تودب علامة لو ناي زبور تقراي دحنت هلونان مزاي تسفون بهجون معبالون كرجاجزي تمسريتو سلازي تودب أنصار قال سنات نستسلفو مرارحنا ويدما حزبنا أوكي مرحوه معقاتيو بقابل لما هلونا حزب تقرينا حدا كي يودق مكل خاليين بر نايتود مدحنا يمودات علامة غيرنا نقاساس يكونن قال سنات عندنا خيجوه دحننتن هلونا حزب تقراي قصال كي اب حدا وديقو كي يقصل نعون مدحان زغبر يتوانا علامة كفل زغبو مالتي تو حدا مشقط خوين زلو بفلاي كل نشقطل زلو حزي አዲስ አበባ እንደህርክ ተኸይድሲ ንዓኻ ዝኾነ ስም ክበካለዎ ኣብ ትግራይ ዘለና እንታይ ዝብል ልስ ኣብ ትግራይ ሲ ካብ ሻዕብያን ህወሓትን ወፃ ጽሩይ ትግራዋይ የለን ናብ ዝብል ፕሮፓጋንዳ እውን ክሳብ ምስግጋር ዝበጽሕሉ ኣለዉ ሰምዑዎ እዮም ቆሲልኩም ክዛረቡውን እዮም ፖለቲከኛ እንደኾንካስ
ትክክለኛ ትግራዋይ ፖለቲከኛ እንተን ጋር አዲስ አበባ ተከደለካ ዝብል መርገጺ እዚ ከም ምኽሪ ኣብኩም ዝዓይነን ተዘይጥሕሉ ተማሕዋትና ጽባሕን ጎሆ ናብ ሓብ ምምጻና ይተርፍና ባሓደ ጸሊም ጻዕዳን ታሪኽን ባዕልها ኣጽሕፍ ካብ ታሪክ ንምሃር ይግባአና ስለዚ እዚ ናይ ወለድና ናይ መሳፍንቲ ወለድና ሕዝቡን ዝቕጽል ዘሎ ምንም መልክዑ ከይቀየረ ስልጣን ምስተመናኻ ካብ ስልጣን ምስ ወረድካ ኣብ ሸዋ ኸይድካ አንጻር ትግራይ ምዃን ጠጠው ክብል ኣለዎ ንዚና ንቃለስ ዘለና ጠጠው ክብል ኣለዎ ኣባና ማለት እዩ ይኣክል ህዝቢ ትግራይ ኣክሎ ብዘይንው ስልጣን ክትምጠል ትኽእል ኢኻ ግን ደማ ዘይንውር ቃልሲ ክትገብር ግድን ኣይኮነን ንዒና ንከላኸል ዘለና ትዝነበረ ሓርጎጽጎጽ ደጊፍና ኣይኮናን ተኾኒን እዩ ኮኒና ከም ውድብ ኮኒና ከም ውልቀውን ኮኒና ኢና ንዙ ግን ንገበን ንፖለቲካው ገበን ብፖለቲካው ገበን ብዝገደደ አሞንጎ ፖለቲከኛታት አሞንጎ ግላ ዝነበረ ጎነጽ አሞንጎ ከባብን ህዝብን ከተጓንጽ ሕድሕዳው ኩናት ክትከፍት بعبيو دما مسنا وصاع صلاي خوينكا ابلع الحزب تግራይ ክትኩስ ምግባርን ሕማቅ ታሪክ ስለዝሆነ ንዙን ምክልኻልዩ ቱናይቱ ንሕና ንገብሮ ዘለና ምቅስቃስ ጠጠውን ክብል ስለዘለዎ ስለዚ ትውሽጣዊ ቃልሲ ሕዝቡን ጠጠው ይነብልን ግን ነካይዶ ንህዝብ ትግራይ ብዘይጎድ ኑር ብዙሆነ መንገዲ ውድብና ብዘለዋ ፍልጦ ኢና ክንገብሮ ዘለና ተገሊጽ ይዓንቶ ሕዝቡን ክቕጽል እዩ እንታይ ግን የምዙልና ዘለው ናዲስ አበባ ምስ ኢትዮጵያ ምስ ብልጽግና ዝግበር ቃልሲ ፍጹም ሰላማዊ እዩ ናብ ትግራይ ዝግበር ቃልሲ ግን ብሰንክ ንገለ ብብረትን ብደንጎላና ንገብሮ ከምዚ ዝበሃል የለን ትውድብ ዚ ሰላማዊ ቃልሲ ዝገብር ተኮይና ኩሉ ሰላማዊ ቃልሲ ዝገብር ብረት እንድሕር ታልዕልማ ንትጀኖሳይድ ዝፈጸመልካ ኣተልዕል ግን ናብ ኮሞ ይበጻሕና ክሳብ ሕዚ በተዘሎ ዓለም ለኻዊ استفزم وعل بريتوريا ونلو بعبيجو دما كوينات هندلق الكاتاتو እንደገና አብዘል ሃይ ተወጾ ስለዚህ ይኮነ ሓደገኛው ስለዚህ ሆነ ህይወት ሰውን ስለዚህ በልዕ ንቱ ሰላምን ዕብየትን ምዕባለን ረብሓን ንምን የሉ ዘለና ህዝቢ ሃገር ክንምስርተሉ ንምን የሉ ዘለና ህዝቢ በህይወት ክጸንዕ ናይዚ ተሳታፋይ ክኸውን እውን ስለንደሊ ፍርቅ መሬትና ተወሲዱ ፍርቅ ህዝብና ተጎሳቂሉ ተሰዲዱ ተፈናቂሉ ክሳብ ሕዚ ሰላም ኢና ንልምን ዘለና ብሰላም ክፍታሕና ኢና እንደሊ እንበር ብረት ምልዓሉ እንተኮይንማ ናፍቲ መሬትካ ዝወሰደ ይክልዓል ዝግብኦ ናብ ውሽጢ ትግራይ ኮነ ስለዚ ናብ ውሽጥኻ ዝገጠመ ጸገም ይግጠም ሰላማዊ መንገዲና ንቃለስ ምዝ ሆነ ይሁን ናይ ወጻ ኃይል ደማ ንውሽጢ ብረት ኣይተልዕልን ኣይነልዕልን ንሓርነት ቃልሲ እንድሕር ትገብር ሓርነት ብብረት ኣይኮን ካንተ ሃንጹ ሓርነት ብጣዕሚ ሄክቲክ ብዙሆነ ኣድካሚ ብዙሆነ ንሓርነት ቃልሲ ሰላማዊ ቃልሲ እዩ ዝነጽ እንበር ተናዲርካ ኮሪሃ ብረት ተልዕለሉ ናይ ሓርነት ቃልሲ ዝበሃል የለን ንናይ ወጻ ኃይሊ ብብረት ምክልኻል ንዝወረካ ተፈጥራዊ መሰሊ ንናይ ውሽጢ ኃይሊ ግን ዕላማኻ እዩ ዝውስኖ ህዝብን ምጥፋእ መቸም ዝቃለስ የለን ናይ ውሽጢ ፖለቲካዊ ኃይሊ ስለዚ ህዝቢ ክተድሕን ኢኻ ትቃለስ ኣብ ውሽጢ ቃልሲ ኾን ከሎ ፍጹም ሰላማዊ ሓራት ሓሳስባ ምህናጽ ዲሞክራሲያዊ ትካላት ኣብ ምህናጽ ኢኻ ትቃለስ እዚ ድማ ብጣዕሚ መድከምን ነዊሕ ግዜ ናይ ወለታት እውን እዩ ብሓደ መዓልቲ ውዳእ ነገር ኣይኮነን ስለዚ ብምሕሳብ ኢና ንቱ ዝግበር ዘሎ ኣክሽን ነቶም ምሳና ዝነበሩ ጥራሕ ኣይኮንናን ንኹሉ ኢና ጻውዒትና ነቐርብ ናብ ሰላማዊ
መንገድክ መጽ ክደራደር ተዘይ ኺሉ ደማ ፖለቲካዊ ዕርፍት ሙሳድ ወና ድላይ ስለዝኾነ እንበር ግድን ኣብ ስልጣን ክትጸንሕ ስልጣን ክትቋጸር ወይ ዝኾነ ይኹን ሓይሊ ከምዚ ዓይነት ጸገም ኣለዎሞ ከውጉደ ብብረት ኢልካ እውን ምምጻእ እንሆነ ዘለና ንዚ ንትዝብ ስለና ሓሊ ስለዝኾነ እዩ ኣብ መወዳእታ ከምቱ ቅድም ዝተባሃለ ኣመራርሓናን ኣባላት ደገፍትን ውድብ ናጽነት ትግራይ ናይ ጉባኤ ግዜ ሓሊፉ እዩ እቲ ዘሎ ሓርጎጽ ደማ ብጉባኤ ጥራሕ ይክዕረዝ ዝኽእል ኩሉ ኣባል ኩሉ ኣመራርሓ ደገፍትና ብሙሉ ንዚ ጉባኤ እዚ ንምግባር ድልዋት ክኾኑ ክሕግዙ ጻውዒተይ እናቕረብኩ በዚ ኣካዓጹ